اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہن؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، آباد رکھے، شاد رکھے، ہسدے وسدے رہو۔ جی ویورز، شروع کریندے اڄ دی ویڈیو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب کرو چا، بیل دے آئیکن کوں دباؤ چا، تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک براہ راست پہنچدی رہ ونڄے۔ اگر ویڈیو تہاکوں پسند آوے تاں لائک کریسو، شیئر کریسو، چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ جی ویورز، اڄ موسم وی کافی خوشگوار ہے تے نال اساں وی نکل پئے ہیں منڈی ازمان واسطے۔ ضلع بہاولپور دی ہک تحصیل ہے منڈی ازمان، کافی پراݨا شہر ہے، کافی تاریخی مقامات ہن، کافی تاریخی شہر ہے۔ تے بہاولپور توں تقریباً 30 توں 32 کلومیٹر دور تھی ویندے۔ جی ویورز، تساں ݙیکھ سڳدے وے، موسم کافی خوشگوار ہے تے سفر دا وی کافی زیادہ مزہ آندا پئے۔ تے نال دوستو، ہک عرض کریساں، ہک ریکویسٹ کریساں کہ سڑک دے کنارے جیڑھے سائن بورڈ لڳے ہوئے ہوندن، جیڑھے اشارے لڳے ہوئے ہوندن، انہاں کوں لازمی فالو کیتا کرو۔ اس قانون دی پاسداری واسطے، مطلب ساݙی حفاظت واسطے ہن، قانون دی پاسداری ساݙے تے فرض ہے۔ تے انہاں کوں لازمی فالو کیتا کرو۔ جی دوستو، اساں پہنچ چکے ہیں ایں ٹائم چک نمبر 24 بی سی۔ جی دوستو، موسم کافی خوشگوار ہے ماشاءاللہ۔ تساں ݙیکھ سڳدے وے، اساں ایں ٹائم 24 بی سی کراس کر گھدے۔ جیویں اساں 24 بی سی کراس کیتے تے تہاکوں سامݨے سائن بورڈ نظر آسی چائلڈ پروٹیکشن دا۔ جی دوستو، ہک ادارہ ہے گورنمنٹ دا، تساں ݙیکھ سڳدے وے ضلع بہاولپور دا ہے، تے لیکن اے 24 بی سی کراس کر کے تھوڑا جیہاں اڳاں ویسو، 24 بی سی کالونی دے بالکل سامݨے بݨایا ڳیا ہے۔ ماشاءاللہ، اللہ پاک دی قدرت ہے دوستو، ݙیکھو کتنا خوشگوار موسم ہے۔ تے یزمان وی تقریباً 18 کلومیٹر دور رہ ڳئے۔ اساں 24 والی کالونی جیویں کراس کیتی، اڳوں آ ڳئے بنگلہ سردار والا۔ اکثر اوقات دے وچ انہاں کوں آہدن بنگلہ سردارو والا۔ جی دوستو، ݙیکھو تساں شام دا ڈھلدا ہویا منظر، دیہات دی پرکیف فضا۔ اللہ پاک دی ہک قدرت ہے، نظارہ ہے اللہ پاک دی قدرت دا۔ ایݙوں ݙیکھو تساں، کݨک وی بالکل پک کے تیار تھی چکی ہے۔ جی دوستو، ویڈیو کافی لمبی تھیندی ویندی ہے تے میں مزید ویڈیو کوں ودھاوݨا نہیں چاہندا۔ ساݙا اڄ دا ولاگ تہاکوں پسند آوے تے لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کر کے ݙسیسو تے چینل کوں لازمی سبسکرائب کریسو چا۔ ملدے ہیں ول اڳلے ولاگ وچ۔ اتنی دیر تساں اپݨا ڈھڳ سارا رکھسو خیال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، آباد رکھے، شاد رکھے، ہسدے وسدے رہو۔ ڈھیر ساریاں دعاواں تہاݙے نال۔ اللہ نگہبان، اللہ حافظ۔